ملامت۔ نبشتہ کار جے ایم آزات۔ منی مات یک گورے نرنڈگ ءَ ات ءُ گوہار دور ءَ۔ آ دیم ءَ چاراں، منی ناکو ءِ زال گریوگ ءَ ات ءُ دعا ءُ زمبو ءَ ات ءُ آ دیم ءِ ردیں بانانی دیم ءَ جنک ءُ جنین دو دو سئے سئے ءَ نشتگ اتاں ءُ ہمے بابت ءَ گپ ءَ اتاں۔ مئے یکیں کمپان ءِ تہا یک گورے ءَ پنچ بان رد ات کہ منی پت ءِ ناکوزتکانی اتاں ءُ ایشانی دیم پہ دیم ءَ مئے دو بان اتاں ءُ بانانی دیم ءَ کنوری ات ءُ مئیگانی دیم ءَ انچو بزاں کمپان ءِ نیام ءَ منی ناکو پت ءِ برات ءِ یک بانے، یک چمبئی ءُ دگہ یک کنوری ات۔ منی پت ولایتان ات ءُ مستریں بچک من اتاں۔ منی یک گوہارے ات کہ چہ من مستر ات ءُ یک کستریں براتے کہ نوکی مات ءِ گوران ات۔ ءُ منی ناکو ڈاکٹرے ات ءُ پوسٹے چہ ما گستا میتگے ءَ ات۔ ءُ ماہ ءِ سرا اتک لوگ ءَ، دو سئے روچ ءَ نشت ءُ پدا شت۔ منی ناکو ءِ دو بچکیں چک ءُ یک جنکیں چکے ات۔ اولی بچکے چہ من باز مستر ات ءُ دومی بچک منی ہمسرو ات ءُ جنک مات ءِ گوران ات۔ اے روچ ءِ واہ ءُ زارانی سوب منی ناکو ءِ دومی سور ءِ ہال ات کہ ایشی ءَ مئے کمپان جکسینتگ ات۔ اشکنگ ءَ جنک ہم ڈاکٹرے، ہمودا میتگ ءِ اسپتال ءَ ہمکارے بوتگ۔ سور کتگینے، دو چکے ہم است، پدا مرد ءَ سہن داتگاں۔ باریں مرد ءَ نہ زرتگ یا مردے نہ زرتگ، ہدا بزانت۔ ہئو با، ہنوگی زمانگ ءَ نہ مرد دوست بندگی آں ءُ نہ جنین۔ اے جتا جتائیں گپ مئے کمپان ءِ تہا بوگ ءَ اتاں۔ ہر کسی پکر جتا ءُ بنگپ یک۔ من حیران اتوں کہ چے بوگ ءَ ات۔ ناکو ءَ سورے کتگ، بلے کتگی۔ منی ناکو ءِ جنین ءُ چک ءُ مئے لوگ ءِ مردم چیا گریوگ ءُ نرنڈگ ءَ آں؟ اصل ءَ پہ من اے جاور نوک اتاں۔ من چد ءُ پیش گریوگ بس پہ مرگ ءَ یا دگہ مزنیں ویلے ءَ اشکتگ ات ءُ من اولی بر ءَ گندگ ءَ اتوں کہ پہ سوری ءِ سوب ءَ گریوگ ءُ زاری ات۔ کمو جل ءُ مجل، ہمے کوکار ءُ واہی ءُ سکسکانی تہا، برے اے لوگ ءِ چوڑگ ءَ ءُ برے آ لوگ ءِ دپ ءَ گوزان ءَ جیڑت کہ اد ءِ جاور نہ منی پہم ءَ آں ءُ نہ منی کد ءَ آں۔ من ہمدا کپتگیں آپی بوتلے شوٹ کنان کت ءُ چہ کمپان ءَ در اتک ءُ دیم پہ وتی ہم لیبیاں شتوں۔ ایندگہ روچ ءَ منی پت ءَ ٹیلپون کت ءُ من ءَ ہال دات کہ من زر دیم داتگاں۔ تئی ناکوزات ترا سائیکلے گیپت ءُ داں۔ اے ہال ءِ ہمراہی ءَ پت ءَ من ءَ پہ ملنڈ جست کت۔ بچہ، تئی مات پون ءِ تہا پونش پونش ءَ ات کہ تئی ناکو ءَ جنے گپتگ۔ چونیں جنے؟ کجا گپتگی؟ منی پسو دیگ ءَ پیسر گوشتی، تو بزگ وت حیران ئے۔ من گوشاں، اشانی گنجیں کوکار ءُ سلواتاں۔ اے تئی مات ءِ زئی ءُ پہکیں گنوکاں۔ شریں مرد ءَ جنے گپتگ، جنے قابلیں، دگہ گناہے نہ کتگی، جنے گپتگی۔ پت راست گوشگ ءَ ات، من پہک حیران اتوں کہ گل بہ بیں یا پریشان۔ مئے لوگ ءِ تہا زکین ات، درست پریشان اتاں ءُ من ءَ مرچی منی بلاہیں واہگے ءِ سرجم بوگ ءِ ہال رستگ ات ءُ ناکو ءِ جنین ءُ چکانی ءُ وتی مات ءِ زی ءِ ملوریں دیم ءُ مجتگیں مرک ءِ گندگ ہم پہ من گران ات ءُ سیکل ءِ زوت رسگ ءِ ہال ءِ سرا وتی گلی ءَ ہم داشت کنگ ءَ نہ اتوں کہ من پہ سیکل ءَ چنچو واہگدار بوتگوں۔ من گوازی ءِ وہد ءَ یا دکان ءِ دپ ءَ جاگہے ءَ وتی ہمسروئیں گونڈوے دیستگ، سیکلے گون بوتگ۔ منی دل لل ءُ ہاسگ بوتگ کہ من ءَ گون بوتیں سیکل۔ منی ہمسروئیں گونڈواں وہدے من ءَ گوشتگ، تئی پت وَ دبئی والا ئے، ترا موٹر سائیکلے نہ گیپت نہ داں۔ اے وہد ءَ منی دل ءَ ہل کتگ کہ پت لوگ ءَ بوتیں، من تچان ءَ شتگ اتوں گوشتگ ات، بلے ارمان۔ من وہدے لوگ ءَ شتگوں، مات ءِ سرا نرنڈتگ کہ پت ءَ پون کن بگوشے کہ من ءَ سائیکلے بہ گیپت ءُ بداں۔ مرچی سائیکل ءِ واہگ سرجم بوگ ءِ وشی ءُ لوگ ءِ مردمانی مونجائی ءِ جیڑگاں من وت ساچیں لیلوانی ساہگ ءَ واب کپان بوتوں۔ نوں وہد باز گوستگ ات۔ من ہم وتی شکر ورنائی ءَ رستگ اتوں۔ منی بروت شونزتگ اتاں۔ اسکول ءِ راہ ءَ جنکانی نیمگ ءَ یکوئی چک جنگ پہ من لذتے ات۔ ءُ نوں لہتے وہد ات کہ ناکو ءَ وتی پیسری لوگ ءَ چہ کمو گستا کمپان ءِ توکا دگہ دو کوٹی گوں یک کنوری ءَ بستگ ات ءُ وتی دومی زال ہم ہمدا آورتگ ات۔ ءُ نوں چہ اے زال ءَ یک چکے ہم ناکو ءَ را ہست ات۔ بلے من ءَ ہما اولی روچ یات ات کہ ناکو ءَ اولی روچ ءَ وتی جنین گوں چکاں آورتگ ات۔ گڑا منی ناکو ءِ پیسری زال ءِ لوگ ءُ مئے لوگ یکبرے پدا پورا پرسی جاورے ودی کنگ ءَ اتاں۔ کوپگ ءُ نرنڈگ ءَ درستانی مرک مجتگ اتاں۔ بلے منی چم کہ وہدے ناکو ءِ جنین ءِ کسانیں جنک ءَ کپتگ اتاں کہ گوں لاگریں بالاد ءُ پچیں مود ءُ پچیں ڈڈر ءَ گوں عجب حیرانیں دابے ءَ نوکیں لوگ جاگہ، نوکیں مردماں ءُ آیانی سر ءُ پرانی سرا آئی چمانی تہا حیرانی ءُ لنٹانی سرا بچکند تالان ات۔ من آ وہدی ہچ نہ زانت پرچا، بلے انچو سما بوت کہ اے ساہت ہمدا بوشتات انت۔ آئی ءِ چمانی حیرانی ءُ لنٹانی بچکند ہمے داب ءَ برجاہ بہ بیت ءُ منی چم آئی ءَ را سک بہ بنت، وہد دیما مہ کنزیت۔ بلے چش نہ بوت۔ وہد ءَ را کسی سما نیست۔ وہد ءِ کار جنزگیں ءُ آ جنزیت۔ مئے کسانی کدی بیگواہ بوت، سما نہ کپت۔ ناکو ءِ چکو ءِ شنگیں مود کدی گشانے ءَ اندر کتاں ءُ جیگ ٹالکی ٹاسینی ءَ نز آورت، گمان ءَ در ات۔ نوں منی شکر ورنائی ءُ پت ءِ ولایتانی دیم داتگیں چیز ءُ زراں من ءَ گیش ڈولدار کتگ ات ءُ منی ذہن پہ وانگ ءَ ہچ جاڑی نہ ات۔ من ءَ ہمے پکر ات کہ کدی اسکول ءَ موکل بہ بیت ءُ من وتی سیکل ءِ سرا برے گراؤنڈ ءِ سرا، برے دکانانی دپ ءَ ءُ برے پہ جو ءِ راہ ءَ بگوزیں ءُ جو ءِ سر ءِ گد ءُ رزان شودوکیں جنکانی نیمگ ءَ چک جنان ءَ آیان ءَ ہال بدئیں کہ من نوں ورنا اوں۔ من ءَ نوں شنگیں مہپر، تنکیں لنٹ، آسکی دیدگ ءُ شیپگیں پونز دوست باں۔ ءُ نوں منی لوگ ءِ مردم ہم زانگ ءَ اتاں کہ من ورنا بوتگوں ءُ ناکو ءِ چکو ہم نوں فہمگ ءَ ات کہ منی چم مدام آئی ءِ دلبند ءِ نیمگ ءَ تچاں۔ پمیشکا نوں مئے سرا چو نندگ ءُ دیوان ءُ ایوک ءِ یکجائی ءِ سرا کمو پابندی ہم است ات۔ ءُ مئے دلانی دزار ءَ وت ہم نوں وہد ءُ بے وہد ءَ دچار کپگ ترسگ ءَ ات۔ بلے پدا ہم ہر وہدے کہ مئے چم یکے دومی ءَ کپتاں، گڑا ما داں ہما وہد ءَ چم دور نہ کتاں، داں ما لوگ ءِ پترگ ءِ سوب ءَ یا دگہ سوبے ءَ چہ چماں اندر مہ بوتینیں۔ منی شکر ورنائی، اسکول ءِ راہ ءَ جنکانی نیمگ ءَ چکو بوگ، وانگ ءِ نیمگ ءَ ذہن ءِ کار نہ کنگ، سیکل ءِ تاچگ ءِ حب ءُ ناکو ءِ چکو ءِ چمانی سک دیگ ءِ واہگ برجاہ ات کہ منی پت ءِ چہ ولایتاں پنش بوگ ءُ آہگ ءِ ہال ءَ مارا رنجیگ کت۔ پت ہود ءَ کار ءَ پنش ات، بلے تنیگت ادا نیاتکگ ات۔ پت ءِ پنش بوگ ءِ ہال ءَ پد کستریں برات ءَ یا گوارزتک ءَ اگاں چہ مات ءَ 10 کلدار بلوٹتیں کہ دکان ءَ روی چیز گریں، گڑا منی مات ءَ کوکار کتگ ات ءُ گوشتگ ات ئے، اول ءَ ولایتانی کٹ بوتگ، نوں من شمارا ادا کلو ءِ بند ءَ کت نہ کنیں۔ بزورت پنجاہی ءَ برویت، بلے دگہ 30 کلدار انوں بیاریت۔ کشت ءُ ایر کت شما ہر کس ءَ را، درائیں روچ ءَ زر زر، شما درائیں روچ ءَ زر ءِ جاہگ ءَ ات، بلے بزکاراں، اے شیلگم ءُ پودنی شمئے لاپ ءَ پر نہ کناں۔ چہ ایشانی بدل ءَ دگہ کیک ءُ بسکوٹے بگرت بورت۔ نوں بے نرنڈگ ءَ اے گونڈواں 10یں کلدارانی رسگ ءِ ہچ امیت نہ کتگ ات۔ منی کستریں برات نوں جوڑک ات، کساس عمر 6 سال ات ءُ منی گوارزتک ءِ عمر 4 سال ات۔ ہما منی ناکو ءِ سور ءِ سال ءَ پت ہم چہ موکلاں اتکگ ات ءُ منی مستریں گہارے سور داتگ ات۔ گہار ءِ سور ءَ پد پت ءَ انچیں گینسارتے کشتگ ات کہ گوشئے آئی ءِ سرا گمے چٹتگ ات۔ پدا پت گیشتر گل ءُ ایمن ات، پمیشکا کہ چشیں زامات وشبہت ءَ رسیت۔ نوکری، لوگ جاگہ، شریں ہاندانی ءُ ازگاریں مردم اتاں۔ اے بچک ءِ پت ہمودا منی پت ءِ ہمکار بوتگ۔ گڑا درملک ءِ ہمکاری ءُ دردواریانی سوب ءَ آیانی ءُ مئے لوگ ءِ مردماں وت ماں وتا روا ءُ دزگواری بندات کتگ ات۔ آیانی جاگہ کئور ءَ آ دست ات۔ سئے مردیں چک ءُ یک جنیں چکے آیانی لوگ ءِ رژنائی اتاں۔ جنک ءِ رنگ ءُ دانگ انچو ڈولدار ات، من آئی ءِ درور تنیگت نہ دیستگ ات۔ ءُ ہر وہد ءَ بچارتیں تو گوشت زہر گپتگ، کسی تبے نیست ات۔ جستے بکتیں، پسوے پہ زہر کنگی دات۔ من اولی روچ ءَ کہ دیستگ ات، مئے لوگ ءَ اتکگ اتاں۔ آ وہد ءَ کسان ات۔ گوں ما لیبے کت، بلے پہ ٹہل ءُ مجاز۔ ءُ من ہما گونڈوئی ءَ ایشی نام کتگ ات مجازی۔ ءُ منی سرا سک زہر ات۔ گڑا ہمے روا ءُ مہروانیانی گیش کنگ ءِ سوب ءَ منی مستریں گہار ءِ ءُ مجازی ءِ برات ءِ ساگ بندی ءُ سور بوتگ ات۔ سور ءِ گل ءُ شادہ ہلاس نہ اتاں۔ سالوک ءُ بانورانی ہنی تننگا دور نیاتکگ اتاں کہ مئے زامات یک روچے چہ دپتر ءَ در کئیت، دیم ءَ سبزی ءُ مرگ والا ءِ کرا نارشتی سامان زورگا بیت کہ بلاہیں تراکے ءَ گوں بازار جکسیت ءُ آس چست بیت۔ شریں ساہتے ءَ پد نوں مردمانی مچی آس ءَ پہ زورے توسیت۔ تنا وہدے ٹپی ءُ ستکگیں مردم اسپتال ءَ برگ باں ءُ بازار ءِ بنگپ تاں لہتے روچ ءَ ہمیش ات کہ ادا قانونے نیست، مردمان ہم وتی جانانی پرواہ نیست۔ ادا اسکول، سبزی والا ءُ سلنڈر والا ءُ دپتر ءُ دگہ دکان چیز درست یک رداں۔ دگہ ملکاں ہر چیز پہ قانون انت۔ اے یکیں ویل نہ انت، سالے مئے بازار ءَ یک سلنڈرے ترکیت۔ ہمک سال ہمے سلنڈرانی سوب ءَ لہتیں چک چورہ، جنین جنوزام ءُ ماتانی جگر کپ بیت۔ اے سالی ئیں سلنڈر ءَ وتی ٹپ مارا پر کتگ ات۔ منی گہار ءِ سور ءِ 6 ماہ ءَ پد گوں لاپی چک ءُ جنوزامی پوشاکاں مئے لوگ ءَ اتکگ ات کہ داں روچ ءِ مرچی ہمدا ات۔ کسان کسانیں گپانی سرا نوں مات ءِ زہر گرگ ءُ کوکار گیش بوتگ اتاں۔ منی مونجائی ءِ مستریں سوب اش ات کہ پت ءِ آہگ ءَ پد یکے و ہمک ماہ ہرچ ءِ زرانی منی سر ءَ آہگ بند بیت ءُ پت کہ ادا بیت، گڑا منی تر ءُ تاب ءُ وہد ءُ بے وہد ءَ سیکل ءَ بجن کہ برے پکنک، برے بازار ءُ چکرگ ءَ روگ بند باں۔ منی کستریں برات ءُ گوہارزات گل ءَ بال اتاں کہ ابا پیداکیں۔ من ہوں گل اتوں کہ پت پیداکیں، بلے پہ بن پیداکیں، اے گپ ءَ من ءَ نگیگ کتگ ات۔ سمرن گل ات کہ تئی پت پیداکیں۔ ادا رش بیت، مردم روا ءُ دیوان بیت ءُ چشیں دیوان ءُ مچیانی وشی پہ ما اش ات کہ منا ءُ سیمو ءَ چشیں وہد ءَ دچار کپگ ءِ موہ گیش رستگ ات۔ ہاس سورے، پرسے یا منی پت ءِ موکلانی آہگ ءِ اولی دوئیں سئیں روچانی روا ءُ دعوت بوتیناں، گڑا بزاں منی ءُ سمرن ءِ عید ات۔ بلے اے بری من گلی ءِ بدل ءَ سیمو ءَ سرپد کنگ ءَ اتاں کہ سیمو، اے بری مئے گلی ءِ روچ ہمے دو سئے آں کہ پت پدا نہ روت، پہ مدام ہمدا بیت۔ ءُ پیسرا مات ءُ گوار انگت من بے نہ کتگاں کہ من لوگ ءِ مستر بوتگوں، بلے پت ءِ دیما منی دپ پچ نہ بیت۔ من و زاناں کہ ہمے وانگ ءِ نزانگ ءِ سوب ءَ پت باریں چنچو ہبر داں ءُ چنچو شگان جاں۔ پت ءِ آہگ ءَ منی پریشانی ءُ مونجائی ءُ سیمو ءِ گلی برجاہ اتاں کہ ہمے وہداں برے برے منی دل ءَ پہ آ دست ءِ روگ ءَ ہم ہب کت۔ من لوگ ءِ چوڑگ ءَ اوشتاتگ ءُ جیڑگ ءَ اتوں کہ باریں مجازی چون اِنت، نوں الم مزن اِنت۔ باریں گوں من نندیت گپ جنت گوں یا اناں؟ باریں انگت منی سرا زہر گیپت اناں؟ موبائلے و نوں پکا گون ئے، بلے باریں وتی نمبراں منا داں اناں؟ بچہ تو ادا اوشتاتگ ئے لنٹ لوجان کتگاں۔ پت ءِ ناکوزتک ءِ 14 سالی جنک کہ ہمساہگانی لوگا بوتگ ات، دیم پہ وتی لوگا روگا ات۔ منی کرا اتک ءُ منا کنت کنگا لگت۔ جن ئے شیریں، منا کنت مکن، برو وتی کارا بکن۔ ہے وت سرا کپگا ئے، تئی عادت مرچاں سک ہراباں بچہ۔ ترا منی کارا کار نیست، وتی راہا بگر۔ شیرین ءَ دیم تہار کت ءُ نرنڈان بوت کہ ہئو، من چرے سیمو ناما گنتروں کہ آ درآمدے ءُ من تئی وتی آں۔ تئی دل ءَ تئی وتی مردم درست تئی دژمن آں۔ بس ہمے یکیں سیمو ایں تئی دردوار، دگہ کسی ہبر ترا تب نہ باں، ابید چہ ہمائی ءَ۔ آئی ءَ نرنڈت ءُ رہ کپت۔ چہ مئے کنوری ءِ کرا چکے جت ئے، من ءَ پچکے دات ئے ءُ اندر بوت۔ من انگت ہمدا اوشتاتگ ءُ جیڑگ ءَ اتوں کہ ہئو، من ءَ سیمو ءَ ابید کسی گپ ءُ مسکرا وش نہ باں۔ بلے منی تہا کئور ءِ آ دست ءَ روگ ءِ واہگ ہم برجاہ ات۔ سیمو ءِ مہر ءُ واہگ، مجازی ءِ زہر گرگ ءُ شیرین ءِ پچ ءُ کوری ءَ منی باتن ءَ چکرکی ورگ ءَ اتاں۔ روان ایں۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔